مثل ما اعتاد قلبي فرحته بالعيد يفقدها، ولا عاودت من الأصحاب غير أشخاص معدودة، وأنا ودي جميع الناس يوم العيد عاودها. قالوا وصفها ذهني سوى أحداث مشهودة، مواقف تتعب الواصف وتحزن من يشاهدها، كراية بنت 9 سنين مهمومة ومكبودة، صبايا حولها تلعب وهي تجلس بمفردها، أرى في يدها رعشة كرعشة يد مبرودة، ودمعة كأنها جمرة وكأن الموق موقدها، تناهيد الوجع من صدرها معزوف تنشوده، حزينة تخنق العبرة ملحنها ومنشدها، كأنه جاعها يقتادها القتمان بقيوده، ولا رادار لا حابت فيه الأرجاء يرصدها، ونظرات العيون الذابلة كلمات مقصودة، تظن الناس بالنظرات بتفهم مقاصدها، يتيمة أب والدها قتلوا البنت مولودة، ضحية حرب شعوة طاحنة في يوم مولدها، وهي تحسب أبوها شد للغربة على ذوده، وبايرجع لها في العيد يفرحها ويسعدها، ترى لقرانها وابائها في العيد موجودة، وإذا شافت زميلتها تعانق أب تحسدها، تقف في باب منزلها بحسرة تنتظر عودة لوالدها، ويا ويلها لو تدري بوالدها، كما حسرة مزارع قد بذل في الغرس مجهوده، على حلم الثمر تتفرع اغصانها ويحصدها، وجاو النار ما خلت ولا بقت محصوده، وقف وخسارته في الزرع يحسبها ويجردها، من ارض افراحها والسعد منفية ومطروده، وسهم الحظ من بدة عباد الله تعمدها، وبيبان الاماني والامل بالياس موصوده، وبير احلامها ما عدلها بالدرب واردها، فيا عزيلها واحلامها في النعش ممدوده، تشيعها وتنعاها وتدعيها وتطردها، تصارع شوقها واوضاعها صعبة ومشدودة، وتتلفت ولا تلقى سند في الوقت يسندها، على ما ظن لو راها ملك في حضرة جنوده، ترجل من على خيله ومديده وساعدها، ولو رتها ذياب الغاب ذيب الغاب واسوده، تعاوت من مواجعها وعشتها ضرايدها، عاني هم لا يكتم وجمع افكار معصوده، ولو تكتم بلاويها عيون الناس تزهدها، ستشقى في لياليها الفترة غير محدودة، عسى ربي يقويها ودرب الصبر يرشدها.